ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ھەر يىلى ئېلان قىلىنغان ھەر قايسى دۆلەتلەرنىڭ تېررورلۇققا قارشى تۇرۇش ئەھۋالى ھەققىدىكى دوكلاتىنىڭ 2019-يىللىق نۇسخىسىنى ئېلان قىلدى. دوكلاتنىڭ خىتاينىڭ بۆلىكىدە خىتاينىڭ تېررورلۇققا قارشى تۇرۇشىنى سۇيىئىستېمال قىلىپ، ئۇيغۇرلار ۋە ئۆكتىچىلەرنى باستۇرۇش ۋە كونترول قىلىشنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقى تەنقىد قىلىندى. دوكلاتتا مۇنداق دېيىلگەن: خىتاي كومپارتىيىسى تېررورلۇققا قارشى تۇرۇشنى باھانە قىلىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىدا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەرنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماپ قويغان ھەمدە يېڭى قانۇن كۆرسەتمىلىرىنى تۈزگەن ۋە يېڭى قانۇن ئىجرا قىلىش قوراللىرىنى قوللانغان. بۇلار ئومۇميۈزلۈك مەۋجۇت بولغان كەڭ كۆلەمدە يۇقىرى تېخنىكىلىق نازارەت قىلىش ۋە كومپارتىيە ئەمەلدارلىرىنى ئۇيغۇرلارنىڭ ئۆيىدە تۇرغۇزۇش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دوكلاتتا خىتاينىڭ ئاتالمىش شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى ناملىق دوكلاتىغا قارشى تۇرۇش نامىدا يۇقىرىقى باستۇرۇشلارنى ئېلىپ بېرىۋاتقانلىقى، لېكىن نامى تىلغا ئېلىنغان بۇ تەشكىلاتلارنىڭ مەۋجۇت ياكى ئەمەسلىكى ھەققىدە يېتەرلىك دەلىل يوقلۇقى تەكىتلەنگەن. خىتاينىڭ ئاتالمىش شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى ناملىق تەشكىلاتىغا قارشى تۇرۇش نامىدا يۇقىرىقى باستۇرۇشلارنى ئېلىپ بېرىۋاتقانلىقى، لېكىن نامى تىلغا ئېلىنغان بۇ تەشكىلاتنىڭ مەۋجۇت ياكى ئەمەسلىكى ھەققىدە يېتەرلىك دەلىل يوقلۇقى تەكىتلەنگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خىتاي ئافرىقا باشلىقلار يىغىنىدا بېيجىڭنى ئافرىقا خەلقىگە قۇرۇق ۋەدە بەردى دەپ ئەيىبلىدى. مايك پومپېئو يازما باياناتىدا مۇنداق دېدى: بەختكە قارشى، خىتاي ئافرىقا باشلىقلار يىغىنىدا بىز خىتاي كوممۇنىست پارتىيىسىدىن تېخىمۇ كۆپ قۇرۇق ۋەدىلەرنى كۆردۇق. ئامېرىكىنىڭ ئافرىقا ئۈچۈن ئەڭ مەسئۇلىيەتچان شېرىك ئىكەنلىكىنى تەكىتلىگەن پومپېئو، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ «بىز چوقۇم خەلقىمىزنى ۋە ئۇلارنىڭ ھاياتىنى مەركەز قىلىشىمىز كېرەك» دېگەن سۆزىنى ئەسلەپ مۇنداق دېدى: خىتاي بۇ ئەجەللىك ۋىرۇسنىڭ تارقىلىشىدىكى مەسئۇلىيىتى ھەققىدە ھەقىقىي بىر سەمىمىي يوسۇندا تەمىنلىيەلمىدى، دېدى. 6-ئاينىڭ 17-كۈنى خىتاي ئافرىقا باشلىقلار يىغىنى خىتاي ۋىرۇسى يۇقۇمى سەۋەبىدىن سىن يىغىنى ئارقىلىق ئۆتكۈزۈلدى. باشلىقلار يىغىنىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئافرىقا دۆلەتلىرى بىلەن بولغان ھەمكارلىق، بولۇپمۇ 5G تورى قۇرۇش، كوۋىد-19 ۋاكسىنىسىغا ئېرىشىشتە ئېتىبار بېرىش ۋە ئافرىقا دۆلەتلىرىگە بۇ يىل مۇددىتى توشىدىغان ئۆسۈمسىز قەرزى تۆلەشنى ئەمەلدىن قالدۇرۇش توغرىسىدا ۋەدە بەردى. بۇلتۇر يىل ئاخىرسىدا خىتاي ۋىرۇسى يۇقۇمى يۈز بەرگەن ۋۇخەن شەھىرىدە يۇقۇم ئەھۋالى توغرىسىدا خەۋەر بەرگەن خىتاي مۇخبىرى جاڭ جيەن جەمئىيەتتە قالايمىقانچىلىق پەيدا قىلىش جىنايىتى بىلەن قولغا ئېلىنغان. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتا گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئۇنىڭ دادىسى جاڭنىڭ شاڭخەيدە قولغا ئېلىنغانلىقى جەزملەشتۈرۈلگەن. خەۋەر قىلىنىشىچە، خىتاي ۋىرۇسى توغرىسىدا ماقالە ئېلان قىلغان ۋە دائىرىلەرنىڭ ۋىرۇسقا قارشى تۇرۇش ئۇسۇلىنى تەنقىد قىلغان 37 ياشلىق جاڭنىڭ ئائىلىسىگە جۈمە كۈنى قىزىنىڭ پاراكەندىچىلىك ۋە ئاۋارىچىلىق تۇغدۇرۇش جىنايىتى بىلەن قولغا ئېلىنغانلىقى يەتكۈزۈلگەن. جاڭنىڭ تۇتۇپ تۇرۇلۇشىنىڭ شاڭخەي پۇدۇڭ رايونىدىكى تەپتىشلەر تەرىپىدىن تەستىقلانغانلىقى كۆرسىتىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ پولشا پىرېزىدېنتى ئاندرېز دۇدا بىلەن 2 ھەپتىلىك ۋەكىللەر ئارا سۆھبەتتىن كېيىن ئاقساراي باغچىسىدا بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئامېرىكا بىلەن پولشا ئوتتۇرىسىدا ئىقتىسادىي كېلىشىملەر ئىمزالىغانلىقىنى بىلدۈرگەن ترامپ مۇنداق دېدى: پولشا ئامېرىكىدىن 32 دانە F-35 ئايروپىلانى ئالىدۇ. بىز پولشا بىلەن مۇداپىئە كېلىشىمى ئىمزالىشىنى ئۈمىد قىلىمىز. ترامپ يەنە سۆزىدە مۇنداق دېدى: بىز يەنە پولشا بىلەن پولشانىڭ يادرو ئېلېكتر ئىستانسىسىنى تەرەققىي قىلدۇرۇش كېلىشىمى ئۈستىدە تىرىشىۋاتىمىز، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ بۇ پولشانىڭ پولشاغا ئەۋەتىلىدىغان ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ چىقىمىنى تۆلەيدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: بەلكىم بىز گېرمانىيەدىكى ئامېرىكا ئەسكەرلەرنى پولشاغا يۆتكىشىمىز مۇمكىن. گېرمانىيەدىكى ئەسكەرلىرىمىزنى 25 مىڭغا قىسقارتىمىز. گېرمانىيە تۆلىشى كېرەك بولغان پۇلنىڭ پەقەت 2 پىرسەنتىنى تۆلەۋاتىدۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى تېدروس ئادانوم شۋېتسارىيەنىڭ جەنۋەدە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا سەئۇدى ئەرەبىستاننىڭ خىتاي كورونا ۋىرۇسى سەۋەبىدىن بۇ يىلقى ھەج ئىبادىتىگە پەقەت دۆلەت ئىچىدىكى كىشىلەرنىلا قاتناشتۇرۇش قارارى ھەققىدە توختالدى. ئۇ، بىز بۇنىڭ ئاسان قارار ئەمەسلىكىنى چۈشىنىمىز. بۇ يىل ھەج قىلىشنى تۆت كۆزى بىلەن كۈتۈۋاتقان نۇرغۇن مۇسۇلمانلار ئۈچۈن بۇ بىر ئۈمىدسىزلىك، دېدى. تېدروس سۆزىدە يەنە بۇ قارارنىڭ بارلىق دۆلەتلەرنىڭ ساغلاملىقىنى ئالدىنقى ئورۇنغا قويۇشتا قىلىشقا تېگىشلىك قىيىن تاللاشنىڭ يەنە بىر مىسالى ئىكەنلىكىنى تەكىتلىدى.